السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرینداں کہ سبھے سڄݨ خیر عافیت دے نال ہوسن تے اللہ مولا تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔ جنہیں دوستیں ساݙا یوٹیوب چینل کینی سبسکرائب کیتا تے سبسکرائب کر گھنسو، نال گھنٹی دا بٹن دبیسو تاکہ ساݙی ساری آوݨ والی ویڈیو تساں تک بآسانی تک پہنچدی رہے۔ جیویں تہاکوں تھمب نیل کنے پتہ لڳ ڳئے کہ ساکوں 70 سال دے بعد خوشخبری ملی ہے۔ او 70 سال دے بعد خوشخبری سمجھوں، آزادی سمجھوں، او کیا ہے، او میں تہاکوں ݙکھلینداں۔ دوستو، ساݙا چوٹی بالا دا علاقہ ہے، چوٹی بالا توں سخی سرور 16 کلومیٹر ہے۔ 70 سال دا عرصہ تھی ڳیا۔ اتھوں دے ساݙے اپݨے سردار، لغاری سردار، صدر وی رہ ڳئن، وزیر وی رہ ڳئن، مشیر وی رہ ڳئن۔ نہیں تعاون کیتا۔ ہاں، نہیں تعاون کیتا۔ وݙے وݙے عہدیاں دے اتے فائز رہ ڳئن۔ لیکن اساں شکریہ ادا کریندے سے محترمہ زرتاج گل دا، احمد علی دریشک دا، عثمان بزدار، عمران خان دا، تمام پی ٹی I worker سمیت دا، جنہیں دی محنت اور کاوش دے نال 70 سال دے بعد ساکوں اے روڈ ملے اور ساݙے واسطے فخر تے خوشی دی ڳالھ ہے۔ ملر، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ۔ کتنا خوشی محسوس؟ ٻہوں خوشی تھی سی، ٻہوں، بالکل۔ پہلے ذلیل تھیندے ہاسے، ٻال ڈھال۔ ساݙے واسطے خوشی ہے، پورے علاقے دے واسطے خوشی ہے۔ قسم نال میکوں ایسے دوست وی ملن، انہیں آکھیا کہ 1122 دی سہولت ہووݨ دی نہ وجہ توں روڈ کائنا، 1122 نہ آ سڳدی ہے۔ ہݨ تے گݙا ہی نہ آ سڳدی، او پوزیشن بݨی لاتھی۔ جی، بالکل۔ کافی لوک جان دی بازی ہار ڳئن، یعنی کہ 1122 نہ ہی پہنچ سڳدی، روڈ ہا کائنا۔ ہݨ الحمدللہ، ساݙے کم کاروبار، ساݙا علاقہ وی ترقی کریسی، علاقے دے لوک وی علاقہ ترقی کریسی، روڈ بݨ ڳئے انشاءاللہ سئیں، بالکل۔ اے بلڈوزر لڳا پئے، تہاکوں ڄل کے لائیو منظر وی ݙکھینداں۔ اے 35 فٹ روڈ کوں کھلا کیتی اندن، 12 فٹ کارپٹ روڈ لک کر ہوسی اور بقایا کھلا ہوسی، ریمپاں پلاں وی ہن۔ انشاءاللہ مزید روڈ پنجا پل ہے۔ ہاں، پنجا پل ہی ہے، ایں روڈ دے اتے ریمپ وی ہن۔ مزید وی انشاءاللہ ایں روڈ کوں خوبصورت تے سوہݨا بݨایا ویسی، جتنا تھی سڳسی۔ او تہاکوں میں روڈ والے پاسے گھن ڄلداں۔ کٹ ذرا، ویڈیو دا کلپ بݨا ݙیوں۔ ٹھیک ہے ملر صاحب، ویندے پئے سے کٹھے ہی سے۔ مہربانی۔ نہ، کوئی نہ۔ بالکل فل کھاؤ۔ ہاں۔ ماشاءاللہ روڈ بݨدا پئے، علاقہ ترقی وی کریسی، لوگ وی خوشحال تھیسن۔ یار ݙاڈھے ٻہوں تنگ ہوندے ہاسے، قسم دے نال ذلیل تھیندے ہاسے۔ اساں لوکیں دی زیادہ آمد و رفت سخی سرور، فورٹ منرو، بلوچستان والے پاسے، ساݙے کم روزگار اور ساݙے یعنی کہ تعلق دوستیاں ساریاں ہوں پاسے ہن۔ تے ساکوں سفر کر ونڄݨا پوندا ہا چوٹی زرین، چوٹی زرین کنے ایئرپورٹ یا ڈی جی خان والے پاسوں۔ ول ٻہوں ݙاڈھے تنگ تھیندے ہاسے۔ ہݨ الحمدللہ ساݙے واسطے خوشی دی ڳالھ ہے اور اے روڈ بݨدا پئے، اساں شکریہ ادا کریندے سے پی ٹی I حکومت دا۔ تے لوک کجھ دا کجھ پیا آکھے، اساں بہرحال پی ٹی I دا گلہ نہیں سے کریندے، کیونکہ ساکوں 70 سال بعد 40 کروڑ یا 45، 48 کروڑ the road ݙیندے پن، ساݙے واسطے اعزاز دی ڳالھ ہے۔ ترٹے ہوئے جنگیں کوں جنگ پئے لیندے۔ ہاں۔ ایندے باوجود سر سرتاج گل نال ریکویسٹ ہے، احمد علی دریشک، سردار عثمان بزدار دے نال کہ کیوں ساݙا ہݨ ڈی جی خان دا جو ایئرپورٹ ہے، اینکوں ایکٹیو کیتا ونڄے۔ اتھوں ہر گھر دے، ہر جھڳی دے وچوں ݙو چار بندے سعودی، دبئی رہ ویندے۔ بالکل، ساݙا علاقہ جیڑھا سارا غیر ملک ہے۔ اتھاں بے روزگاری دی وجہ کنے، کوئی ملازمت نہ ہووݨ دی وجہ کنے برابر، تے او غیر ملک دے رخ کریندے۔ دبئی، سعودی تھی ڳیا، جیویں عمان تھی ڳیا، ملتان دا، کراچی دا سفر کریندے، لٹیج کے ول آندے۔ لٹیج کے ول آندے، جیڑھا او انہیں کوں تعلیم نہ ہووݨ دی برابر لٹ گھندے۔ عثمان بزدار کوں بلوچ کیے چا، کوں آکھ دا اساں پنجابی جیڑھے ویلے اساں ایئرپورٹ تے لہندے سے، پنجابی اساݙے گھڑیاں ہی لاہ گھندن۔ بالکل۔ ساݙا اپݨا ایئرپورٹ ہے، اساں جیڑھے گھر دے وچ لاہوں، پیدل آ سڳدوں اپݨے گھر دے۔ بالکل، اتھے کوئی رکشے نال وی بندہ ونڄ سڳدے۔ پھٹے ریڑھے تے چڑھی آندے۔ پھٹے ریڑھے تے وی چل سڳدے، بندہ سائیکل تے وی آ سڳدے۔ ونڄ سڳدے۔ جیڑھے ملتان ڈویژن تے ونڄݨ دے پیسہ وی لڳدے، ہک غریب کرے اتنا پیسہ ہوسی، اتنا تعاون کریسی۔ اوندے نال ݙو چار ونڄݨے پوندن، یا کوئی علاقے دا کوئی تعلیم یافتہ کوں نال رلاوݨا پوندے۔ بالکل۔ علاقہ عثمان بزدار بلوچی دیہاتی اپݨا سارا ڄاݨدے، او اپݨا علاقے دا سردار وی ہے، ٻہوں قابل احترام ہے۔ بالکل۔ ایہو تعاون کریسی، ایہو ایئرپورٹ کوں ایکٹیو کریسی، تے فلائٹاں اتھائیں آون، علاقے والے انشاءاللہ بھر کے وی ݙکھیسن، ٹکٹاں بک کر کے ݙکھیسن، اپݨا پی آئی اے کوں ایکٹیو کرے۔ مہربانی۔ تاکہ ملک دا وی یار، علاقے دا وی فائدہ ہے، فلائٹ کھل ویسی۔ بالکل۔ اور بلوچستان والے لوگ یا ایویں سمجھ سندھ کچے تک، اوندے تک، کشمور تک، انہیں دا لوگیں دا وی اتھاں ایئرپورٹ دے نال ٹچ تھی ویسن، ڈی جی خان کوں۔